عبنشتكم بحابرا سلامي وتميت يورا كلات عبنشتكم بحابرا سلامي وتميت يورا البعض يتفيني بفكرة ومعرية عبير بيدير يا سيرا عصادر عليا هذه عيت بلتا حدرة على شكرية كتب دنيا تبدي لا ويني يا وقت جمري شالوم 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 أبرحكم قربانكم مدبات دهاش سنة وين تكاتل زلهم زخبركم من زخبر كلين قال دك اسكم اللهم قال تسيخم اللهم قال دما نمدقاف تدالو اللهم نش تيجن ساعاتاتو خيس بزي قدس نهزبي أو حدش حبري تاخذ عمالو نابله نافتن نابله استفلالي فيديو يقرب لكم الله اسكم دما كدكوا سخول لكم كلمة مدقاسكم انتهى لا حدش حبري تاز حلفه كي حلفنا كنتو سو نقول لهم دما انتهى لا حدش نجرسكي نجو لكم سمعيهم ناينش نستفسي شلل يقولوا حبريتا كحلفكم يقولون لهم ما بزعبازات ريواز لهم تيك توك يحز لكم مسيس لهم مجمريا 1 مليون فولورز بس يحلا انقع حقوسا الساقوا قال هاجري ايكونتن مالت انا زحلفو زلهم مدبونسي ايتسمعوني انقع حقوسكي اليان ايبولكوان عب نجر ايكونن تقندي ابز مدبزي كتحالفو دلي زلو كن بفلاي ارترايان حواتي يكوني بحف الشاتين تيغرينيا كتسمعان تقلاديك نستيو فولورز نختتري ساعبت نختتري حتى كدان نايز جبركا ايكونن امنا متون زحلف فخسكس لزبلكا ايكونن فولورز تطرطونكا اكادنا فيفكا نبسخا سيفكا ترايونسي كتجبر تخيليخا جدن عبي نفسه لازلكي أفلبخ قطر عبيلكي سلاز زرقة خط رئيسي فولورز كمان سخو مالتس أيقونن أو إثيوبياسي كندي إنسب لاقو إزجبرا كندي حات إرز جبرا كندي أمنا متأنز حل في حماق داون تزجبرا ديك نستيلوا بزحت فوتو موديلات هلوا السن حالين بدون جيبوا صحوا إذا سبدي أجن بس يحطوا لا التقربوا عزنا قاعيو مهاريو كم زمسلني هيمانتا مسلميو إتتصور أقول كل جزء مستشفينيو ግን ኣብዚ ብሙሉ ስራሕቲ ቪድዮ ብፍጽም ኣካላት ሙሉ ዝርአ ሓፂር ጌራ ወይ ጡባ ዝርአ ማዕኮራ ዝርአ ገለሲ ወላ ሓንቲ ኳ ይብላ ብሙሉ እትናታ ቪድዮ ርእይዎ ማለት እዩ ስለዚ ፎሎወርስ ንኽተጥሪ ገለ ንኽተጥሪሲ ግድን ኣይኮነን ሕማቅ ክዳውንቲ ጌርካ ዝኽፍል ክዳውንቲ ጌርካ ነብስኻ ኣብ ዋጋዕ ዳጋ ኣውሪድካ ገለሲ ግድን ኣይኮነን ብኸምስ ፎሎወርስ ዝምጻእ እዚ ኣኽብለኩም ደሊ ማለት እዩ ንኣብነት 1 ሚልዮን ክትበፅሕ ከላ ዝነበረ ሓጎስ ገለ ርእይዎ كابو قتلون استفلالي أزنا قاعد خور بالكم بحساب نرى approximate سلام يارجونو تشكرين approximate سلام يارجونو إيش زمان እንኳን ደስ ያለሽ አዩቲ ግራችሁ ላይ ዩቲ እንኳን ደስ አዩቲ እንኳን ደስ አለሽ ዩቲ እንኳን ደስ አለሽ በጣም ደስ ብሎኛል የኔ ቆንጆ ዩቲ እንኳን ደስ አለሽ ሆነስ በጣም ከልቤ ተደስቻለሁ ኦቨርላፒንግ ያነሳተ እንኳን ደስ አለሽ
ይችሸጋ መናደሞ ማናደሞ ይችሎጋ መናደሞ ማናደሞ ይችሸጋ መናደሞ ማናደሞ ይችሎጋ መናደሞ ፈሰሰሰሰ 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 አለልቤ ፈሰሰሰሰ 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 ሄዶ ቀልቤ ብቻ መስሎሻል ግን ማይልሽ በቃ ይሄ ነገር ኮሮና ሆነ ጎፍና ተመርመረሹ ከዳንሽ በኋላ የኮሮና ክትባት መውሰድ አለብሽ የኮሮና ክትባት ወሰጂ ያልኳት ምን ነው እናትሽ አይደለች እንዴ ልገያት ነው እንዴ እስኪ የኮሮና ክትባት ወስዶ የሞተ ሰው ነው እና አቶ ከበረ ተከትቦ እንደገባለ ለሳቸው በጉበት ነው የሚሉት አቶ አንበርብርስ ነው ሳቸው ደግሞ ሰራተኛቸው አገዛ ራሳቸው ነው አቶ ከካንት ደም ብዛት አቶ ደም ማነስ ደም ግፊት ነይ እንጂ ምትኝ እናቴ እሱኮር ነይ ምትኝ ዝምና መታያት አልማዝ ዝምና መታያት ማቲ ማንቻት ማህበረሰቡ ስለ ኮሮና ክትባት ያለውን ግንዛቤ ለማስጨመር ሪች ኢትዮጵያ በአርባን ቲቪ ሎን አክቲቪቲ አማካኝነት አዲስ ቻሌንጅ አዘጋጅቷል። ቻሌንጁ የሚሆነው እርሱ ስለ ኮሮና ክትባት ግንዛቤ ያስጨምራል ብለው የሚያስቡትን ቪዲዮ ሰርተው #አርባን ቲቪ ሎን በመጠቀም ፖስት አድርገው እስከ 50 ሺህ ብር ሽልማት ድረስ ያገኛሉ። መልካም ወይኔ ያው እንግዲህ ጀመረ ሰላም ሰላም ውዴ ሀያታ ሰላም ሰላም እንዴት ናችሁ? ሄላ ያምሻል እንዴ ሌላ ምን ልበል ምን ብዬ ልጀምር? በቃ ይሄን ሰምቶልኛል አሁን እሺ የመጨረሻ እሺ ችግር ሬዲ ጤና ይስጥልኝ እንደምን ናችሁ ውድ ሀያት ናስር ወይም ዩቲናስ ቻናል ተከታታዮች ጠፋብኝ አብዛኞቻችሁ ለምን በቲክቶክ ብቻ አንዳንዴም በዩቲዩብ ብቅ በይ እንጂ ባላችሁ መሰረት ይሄውና ሆ ዝግጅቴን ጨርሼ በዩቲዩብ ብቅ ብያለሁ እልበለው አልበለው የምር እኔ እሺ ሁላችሁም አብነሽ በማህበራ ሰላም ይሁን البابيتتيوني بفكرة ومعرية عبير ديندير يا سيرة عالقادر عليا هذه عيت بلتا حدرة على شكرية كتب دنيا تبدي